اجي ماما غوتي كالي ابويا لي مهمان گدي گربا اتري ہوئے منا باپ کوئی مانس نا بے فطر والا ہوئے مری داد کوئی مستی ہتو جوجڑو بن گیا ہوئے कारण के बाप कोई जोगिडो बनी क्यों हो कोई साथी साथी हमारे दाढ़ी करी हो आए मरी बल बस्ती में दुख से मरी बारो बेहुता ने पण बाप राणा बुआ ए एनो बेख कौन उतारे आ बैठे ने مرا باپ مدلہ نے دیوی بیٹھی سر یہ بیگ ہوتا رہا جنہ دکھ رہا ہاتھ ہوتے ہیں جنہ بیگ پھر لی تو پڑے مرا بستی کی کسی اے مرا باپ مدلہ نے دیوی مرا جگت ماں تاری شوائے روتا نے سانا کون باٹا با مودا Thank you.
جنا ملني لناني
سوكيا واني بابي ما دخيا وجا سوربا كرمني لاقي للا ما كني دوستي هو باب امنا باب كرينه ابعمنا مانا غوباليو جن ويشاد مو آوي بيب باس تكرا هوي يما كوي ابعمو هوي كوي دبرو هوي نه باب نه بوي سيرتا تايو ولكننا نحن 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 بھائی نہ تھا جو وہ بھائی ہوئے کہ مہیں سے کٹلو کی دکھائے مانا باپ ہنڈا نہیں دیوی مڑے مارو بھائی اپنگ سے نو نو ورسنا وانا بھائی کیا سے انہ سویس کلاک کہ مری نیت نے دکھری نے آس کی اوپری کے لئے باپ آیا بال بسو نہیں تھا تدي مهيشة فوكال كرو كاي مارا باب هندوني ديبي مارو باي وين جو جاهد هارو لاكشن يا تو سوالسي سوالسي ورسي تكرا دي دلا
મને કોઈ આવા પહોળા તને હાથ પડે અને કદાચ મારો પહોળા માથે કોઈ મેલી વિજાના કામણ નાખે અને જેના કુળમાં મેલડી પૂજાતી હોય અને મેલડી જેવો કુળનો ધણી હોય મારી નાથ
જય સુખભાઈ રાઠોડ તરફથી મિત્રો 1000 ને 1000 રૂપિયા આપી અને માં ભગવતીની જય બોલાય મિત્રો આમને તાલીમ લાગણ જાતી વધાવી લો દુખ ભગવનું દહા મળે દુખ ભગવાનની દહા મળે નહીં ભુરિયા મનાઈ કસોટી વગર નું ધર્મ નથી દુઃખ વગર વિશ્વાસ રાખો અને એક કહો અને શાસ્ત્ર કરો સાહેબ નો દેવ રહું દેવજા માનની દેવજા બાપા હુરિયા
باب جني آوني عمر مرا باب حريا گونے ان جدی حاکنی شریما گلی آدن بار باتھے نو دارو پائے درو گلی آدن نے كيسو بھائی بار باتھے نو دارو پائے انا مرا باب حريا نا حاکنی شریما اوبو رہی چھو مريم مدري جيبي مهما تنزلت معنا مرحبا اپنی سمات ماں بدی ماں ماں تا دکھ پڑی آئی شے پر جے مریم مدی ماں تا دکھ پڑیو نا آو دکھ کوئی ماں تا نتی پڑیو مریم Fire!
بجائے نہیں رہے
باب آدمی سے انا ورکی ورکائی نئے بجی بزائی نئے جگت کوئی ورکی ہے کیا نتی انا جگت کوئی ورک سے نئے بھائی جے جے ورکی کیا نئے پلانی پہنے ہزار جے اوپر ہزار موت ہو بھائی باپ تمہیں ہزار بنو ہزار نہ کوئی دی دیوی سے اثر سے نتی مری نئے بھائی بھائی ہمارے کیسو بھائی نو باو صاحبہ جلیا ہوں آکانی سے بھی جلیا انہیں دیوی نے ہمارے جاؤو پلن مرینا ہے بستی آؤو کام نو کرسی ہو یعنی ہمارو سیوو پلن مرینا پتہ گھنے مرینا جو دیدی بتائیے ہمارو بتائیے بیٹا آج من کڑوی دی دیوی دے سو من بالو اپر مری وستی ہزار بنے ان کدا اس ہاتھ پڑے ان کڑوی دی دیوی آئی لو بینو رو تیری من روپڑا نی دیوی من کوئی لگ جائے باپ بیشو لئی کیا تھا جنو دودھ یہ وہ مٹھو ہوتو ماری نئے تھا جب مرا باپ بگلا نے سانو میں بیش لئی کیا تھا جب مرا باپ دنیا نے بیشو لئی کیا تھا انہوں دیدی مرا باپ دنیا یہ پوکار کریو مری دیوی نمڑا مری پاردنی نمڑا مری پاوانی دیوی نمڑا آمان آمان जखराना गाड़ियों मार मोमुगु तेरे मन रुपड़ा नहीं देवी मन कोई कोई नहीं बाप जय हो जगत में आमिरों सत्य ने कसौटी होए हासा ना दुख होए अनभुआ था उनका हेली बात नहीं थी भैया भुआ था पहला विश्वास कर लो राजभुआ कायम हर खुनो करेक दुख खावी जाए मित्रो करेक वस्तीनों दुख खावी जाए करेक माथा मेरामन आवी जाए अने मैं तो घोड़ी जी क्या कहीं सीख भाई जब मरु मानने याद कूर्सन आये कहूँ ना भागीदार से बाप कान के मित्रों मरा बाप पालो अने जय जय तू ही माँ करतो है ना भाई अने कसौटी आवे अने दुख आवे धर्म पारिखा करिस मरी नहीं
جوجوني زمناري بيتا جنا كورما بارك ني پوجا دي هوي